میرے پاک نبی دی اماں آمنہ فرمیندے، ہݨ رات آندی پئی ہے، ݙینہہ گزر ڳئے، رات آندی پئی ہے، 12 دی رات ہے۔ فرمیندے، عشاء تھئی ہے، اندھیرا تھی ڳئے۔ جناب والا، عشاء توں بعد جیوں جیوں چندر دی روشنی وی جناب اعلیٰ اپݨے چوبند دے نال ہے، پر میں کمرے دے اندر موجود ہاں۔ آپ فرمیندن، جیڑھے ویلے میکوں کیفیت سامݨے آئی ہے جو ہݨ میݙا ٻال ڄمݨ والا ہے، فرمیندن، میں مونجھی تھئی ہاں، میں کہیں کوں سݙیا نہیں، کہیں ہمسائی کوں نہیں ٻلہایا، کہیں دائی کوں نہیں سݙیا، کیا بݨسی؟ آپ فرمیندن، میں جو مونجھی تھئی ہاں، رب ولوں آواز قدرت آئی ہے، میری بندی گھبرا نہ، جیویں تیرا لال شاناں والا ہے، ایندا شان ڄاݨے، استقبال والیاں دائیاں ڄاݨن۔ حضرت عبدالمطلب سئیں میرے نبی دے ݙاݙا حضور، آپ کعبے دے متولی جو ہن، آپ جناب کعبے شریف وچ موجود ہن۔ اماں آمنہ فرمیندن، میں گھر وچ کلی موجود ہاں، ہݨ رات گزردی ویندی ہے، گزردی ویندی ہے۔ اݙوں اللہ فرمائے، جبریل! جی مولا! فرمائے، جنت وچوں ترائے جھنڈے چا، ہک جھنڈا کعبے دی چھت تے لا، تاکہ دنیا کوں پتہ لڳے، کعبہ بے شک میݙا گھر ہے، پر کعبے کوں وساوݨ والا اڄ دنیا تے پیا آندے۔ اللہ فرمائے، ہک جھنڈا بیت المقدس تے لا، ہک جھنڈا حضرت آمنہ پاک دے گھر مکان دی چھت تے لا۔ لوگو، جھنڈے لڳ ڳئے، کوئی عام جھنڈے نہ ہن، کوئی ملتان دے جھنڈے نہ ہن، مظفر گڑھ دے نہ ہن، لاہور، کراچی، اسلام آباد دے جھنڈے نہ ہن، جنتی جھنڈے ہن، لاوݨ والا جبریل ہے۔ اللہ اکبر۔ اللہ فرمائے، جبریل، ونڄ عزرائیل کوں آکھ، اڄ دی رات کہیں دے گھر وچوں رووݨ دی آواز نہ آوے، اڄ دی رات کہیں دی روح قبض نہیں کرݨی۔ مولا، انعام کیا ونڈیسو؟ اللہ اکبر۔ رب فرمائے، جبریل، اڄ ساݙا یار دھرتی تے پیا آندے، جتنا عورتاں وی امید نال، جتنا عورتاں وی اڄ دی رات ٻچے ڄمیسن، اساں یار دی خوشی دے وچ سارے کوں پتر ونڈاوݨے۔ حضرت موسیٰ علیہ السلام دنیا تے آوݨ، کئی ماواں تے ظلم تھیوݨ، کئی ماواں دے حمل ضائع کروائے ونڄݨ، کئی ماواں دے پتر قتل کرائے ونڄݨ، ظلم کیتا ونڄے۔ جیڑھے ویلے میرے نبی دھرتی تے آئے، کئی